הרשימה המשותפת שיחדה את כל המפלגות הערביות בתוך ישראל ב-2015 התפרקה לה ב-2019. מהלך די דרסטי, במיוחד לאור זה שהמציאות החברתית-פוליטית ממשיכה להיות עוינת כלפי הפלסטינים אזרחי המדינה. אבל מה שמעניין אותנו זה לא פירוקה של המשותפת, אלא מה היו אתגריה והישגיה. برأيي أهم إنجاز للقائمة المشتركة هو تحويل ممثلين المجتمع الفلسطيني في الداخل من أحزاب صغيرة إلى ممثل إلى جسم رسمي يتم التعامل معه بشكل رسمي كممثل شامل للمجتمع الفلسطيني في الداخل يمثله في جميع المحافل. استطعنا أن نصل إلى مستويات من متخذي القرار على الساحة الدولية مثل نائبة الأمين العام للأمم المتحدة، مثل وزيرة خارجية الاتحاد الأوروبي وآخرين، فقط بكوننا قائمة مشتركة في حينه. زي شهم يشفين بمسجرة أخات مشتفة هم يخلو قام لأشبيع شبعد رشي رشيوت يتفكيد بصورة קצת יותר נכונה, יעבוד באופן משותף וכו'. היום למשל גם ועדת המעקב עושה עבודה ממש טובה בשטח, אנחנו לא מרגישים אותה, והיא זוכה לשיתוף פעולה טוב עם הרשימה המשותפת שהייתה. אלה היו ההישגים שהמרואיינים מנעו בהתחלה לכתבה זו. אזכורים אלה היו בבחינת ניתוח פוליטי די כללי ומוכר בשיח הציבורי הפלסטיני. כשהתעקשתי דרשתי דוגמאות ספציפיות להישגים, התקבלו תשובות אחרות. אני חושב שעיקר ההצלחות, ככה אינטואיטיבית אני אומר את זה, בלי שאני בודק את זה, למשל חוקים בתחומים הכלכליים. חוקים שאיכשהו אינקרימנטליים, לא חוקים מהפכניים. بس بقدر اقول انه كقائمه مشتركه الانجاز الكبير اللي وصل لصدى كثير كبير هو خطه 922 اللي هي اشتغلت عليها القائمه المشتركه مع المجالس المحليه العربيه اللجنه القطريه للمجالس المحليه العربيه اللي هي تخصيص خطه خماسيه تقريبا تخصيص حوالي 10 مليار شيكل للمجتمع الفلسطيني في الداخل. نعم، يعني خلال عملي كرئيسة لجنة مكانة المرأة استطعت مثلا أن أحقق ميزانية من 25 مليون شاقل لخطة خماسية بنيتها للسلطات المحلية العربية لدعم مشاريع خاصة بالنساء، وبدأت وزارة المساواة الاجتماعية بتوزيع هذه المنح على السلطات المحلية العربية. برئاسة اللجنة أيضاً نجحنا بسن قانون الذي يعطي المرأة المعتدى عليها جنسياً الحق بأن تكشف عن هويتها أمام الإعلام دون أن يتم محاسبتها قانونياً. قمت بتحصيل ميزانيات بملايين الشواقل لإضافة أسرة ومراكز علاج للنساء اللواتي يعانين من اضطرابات في التغذية. למרות ההישגים הספציפיים שהוצגו עד כה, שיח האכזבה מלמפלגות הערביות בכנסת עדיין נוכח בחוזקה בקרב הציבור הפלסטיני בישראל, כפי שעלה ממשאל הרחוב שיזמנו לפני כמה חודשים. אני משלח אנתחייב לאנדו במפעוניש, אעדע אל כנסת כלייתן. נוקטה ושטר ג'דיד. לא, אני מה בנתחייב לאנו אני בשוף בסרוחה, יעני. אעדע אל כנסת לערב, וג'וד הן או עדם וג'וד הן נפס אלשי. لماذا هاي كانت توقعات غير منطقية أيضا وغير حقيقية؟ برأيي غير منطقية لأنها جرى التعامل مع القائمة المشتركة وكأنها تعمل في فراغ. الوحدة كانت مهمة لنا وكانت رغبة جماهيرية، ولكن لم تقرأ بكل أبعادها في واقع من أسوأ الأوقات في هذه البلاد. هذه حكومة قررت بالفعل يعني الذهاب قدما بمشروعها السياسي اليميني الذي يريد تكريس الاحتلال. ما الفئه شخا لاخزبه ذاتي יש אני יכול להבחין בשתי קטגוריות של אכזבה. אכזבה שהיא מוצדקת בעיניי, שיש חברי כנסת שלא ממש מלאים את התפקידים שלהם ומגיעים לכנסת והם חושבים שזה מקום נחמד להיות בו ולקבל את כל התנאים הטובים וכו', ויש כאלה, לא הרבה. והאכזבה שהיא נובעת מזה שהאזרח בעצם מטיל על חברי הכנסת הרבה דרישות שהן לא מציאותיות. עוד פעם, חבר הכנסת הוא לא שר. القوانين التي قدمناها كأعضاء كنيسة في المشتركة تتعامل بشكل كبير مع القضايا اليومية والحقوق المدنية لجماهيرنا العربية الفلسطينية، تتعامل أيضا مع قضايا الفقر، تتعامل مع مخصصات التأمين،
تتعامل مع التعليم، مستوى التعليم. في آلاف القوانين اللي تقدمت من أعضاء كنيسة عرب ومن القائمة المشتركة ومن على مدار السنوات، عشرات الاستجوابات أسبوعياً من أعضاء كنيسة، من أعضاء الكنيسة العرب، عشرات ومئات التوجهات الأسبوعية لوزارات لمطالبة بأمور اللي هي حياتية، إن كان يعني أنا بقدر أحكي من تجربتي، يعني منقدم استجوابات على وضع الأسرة في السجون، ومنقدم استجوابات على البنية التحتية في القرى، منقدم استجوابات وقدمنا استجوابات على وضع البنى في المدارس. ההישגים המעטים, הבודדים והמוגבלים ביכותם שהמרואיינים הזכירו, מתרחשים בצל אתגרים וקשיים רבים. המשחק ותוצאותיו ידועים מראש. החקיקה נשלטת באופן מוחלט על ידי הקואליציה. לקואליציה יש ועדה, ועדת שרים, שבראשה עומדת שרת המשפטים היום. שר המשפטים בדרך כלל הוא יושב ראש הוועדה. ושר המשפטים הוא באופן כללי, מגיעות אליו הצעות חוק. והוא מחליט את מי הוא מקדם, את איזה הצעות הוא לא מקדם. ובאופן לא מגזם להגיד שרוב ההצעות של האופוזיציה, בעיקר של הערבים, הם פוסלים. פסילה שמית. למה? כי הם לא רוצים לקדם חברי כנסת ערבים. אנחנו אייזה מוקיידים בלעדוות אל פרלמניה לתי באמקן אסתעמלה, יעני. אנחנו נוקדם כל אסבוע טלב לבחף מוסתעג'ל في إحدى اللجان، وطلب للبحث في الهيئة العامة، وطلب واستجواب سريع. الأمر منوط برئاسة الكنيسة، ورئاسة الكنيسة عملت بشكل واضح في السنوات الأخيرة على إقصائنا من هذه النقاشات وعدم قبول المواضيع التي نريدها. יש מגבלות שהם מטילו על עצמם. למשל שהם לא מוכנים להיות בקואליציה. לא שהם קוראים להם לקואליציה, אבל ברגע שאתה אומר שאתה לא רוצה להיות בקואליציה, זאת אומרת, אתה אומר, אני לא רוצה להשפיע. أنا إنساني واقعية وقلتها قبل مرات يعني لا أحد يذهب للكنيسة ليحدث ثورة. في الكنيسة بيعملوش ثورات. في الكنيسة بخطو خطوات وبراكموا إنجازات يوم ورا يوم ورا يوم. أنا خشف شاتسيبور عربي مسكرين شرائتي، مشال في عربي سكرين هيو، شاتسيبور عربي روتسي هربي شتوف بوليتي في هربي شتلفوت. זה לא נכון שהערבים בדלנים, זה ממש לא נכון. הציבור הערבי רוצה שחברי הכנסת הערבים יהיו בקואליציה, ישפיעו, יביאו תקציבים. הדבר האבסורדי זה שהציפיות של הציבור הפלסטיני בתוך ישראל לא תואמות את היכולות של המפלגות הערביות, מה שיוצר חוסר אמון ואכזבה מתמשכת. שאלה הנשאלת, האם הציבור הערבי-פלסטיני בתוך ישראל ימשיך כך ואו ינמיך את סף הציפיות שלו? כדי לא לפספס את הכתבות שלנו, הירשמו לערוץ היוטיוב ולחצו על הפעמון.